مولوی صاحب ءَ را گوشی بگو کہ تو باریں ہمے مطلب اشیں کہ بلوچ ہمے جو گاراں لاپتہ اشانی بارا گپ بجن، باریں ترا ما چاری۔ اے ممبر گواہ انت، اے مسجد گواہ انت، سمجھتے نا؟ اللہ گواہ انت۔ ادا ما جمعہ لاپتہ افرادانی بارا باقاعدہ گپ وتی جاگہ انت۔ شعر و شاعری و اشعار تک وت بنائینتا جتا۔ بلوچ راج یکجہتی بارا منی واز موجود آن the record. چی من نوشتہ، وقتی کریمہ جنازہ آن ریکارڈ منی واز موجود انت۔ کئیوں بارہا ای وڑی معاملات آئیں تو کا اسلام آباد شتگ ات، خدا قسم موجود انت آن ریکارڈ کہ آنی گما چی ظلم کنگ بوتگ ات۔ ہر وقت منا موقع رسیتا، الحمدللہ، ای نہیں کہ منا چہ کسی ترسی۔ تو کہ نو گوش نہ دارے، ترا کہ شوق نہیں گوش دارگے، تو منی ہما مقتدی جست کن جمعہ پہ جمعہ کاینت۔ یا کہ ہما جو منی گروپ توکا گون انت، مدرسہ اسلامی انوار القرآن یا مدرسہ خدیجۃ الکبریٰ توکا گون انت، جست کن بارے من گپ نہ جتا، حساس ترین موضوع سر من گپ جتا۔ نو کہ تئی توکا کہ ہما گوشدارگ ءِ صفت نیست، نو نام کہ تئی گرگ بی، نو تیسرا یک ارادہ بچار تئی نام گتا، نو تو آ چیزا گوشدارے۔ نو وقتی کہ تو بیاناں چیز گوش نہ دارے، تو سر عام گوشگا ئے وتی گپانی توکا کہ منا تئی تب نہیں، من ترا گوش نہ داری، منا تئی دوستی جند نہیں، گڑا چیز زبردستی من تئی گوش توکا بیائیں، نو ہما ایئر فون چے بلائے بلیں کہ گوش دار، یو طریقہ وہ نہیں۔ تو گوشگ ءِ مقصد اشیں، ہر کا یک گپے جان چوتا جت۔ سمجھتے نا؟ ہر کا ہرچی گوشی چوتا گوشی۔ ہمیں جو انو بی ماہ رنگ جو گرفتاری بوتگ ات، ہمیں ما موضوعی بنائینگا تو چہ پری موضوع بنیت۔ یہ پورے ہفتگ ما ذہنا کجام آیت، کجام سورت، کجام حدیث، کجام چیز۔ یکی ات ہما 0044 والا نمبراں۔ تو چیا ماہرنگی بابا؟ ماہرنگ جمعہ ساری انوشیں، مطلب شیں جمعہ نوکی کے، جمعہ چی بعد واقعہ بوتا۔ شروع بو منی زاہد یک، ہما زا کچک بو نہ چنن۔ ما جمعہ تک انتظار بکی۔ مفتی شامیر صاحب وقتی جمعہ بعد شہید بو، ما جمعہ وائی بارہ گپ جت۔ من چیا منا دگہ ادا چینل ونی کہ من نندی نو ویلاگ بنائینی، یا کہ ما یک نیوز و اینکری و نو کہ من نندی نو ہرچی بوت و گپا جی، منی جمعہ انت۔ من گو من نہ کسی نوکروں، نہ کسی چی من زر زرتا کہ من مجبور، من وتی خوشی آئی گپ جی، من ای موضوع گپ جندی نہ جی۔ دنیا ء زاہ و بدرت۔ تو صبر کوتے ولی جمعہ اتکگت۔ ما دلا گو آئندہ ما بکم بھی ناشکر، گپ بجم بھی شمے آرشین۔ سمجھتے نا؟ کجام کجام زاہ چیزاں انچو ہرچی بھی دنیا توکا من بس شروع بھی منی جمعہ زیادہ زیادہ۔ من جمعہ روچے گپ بھی جی۔ بس یہ وقت کے گوش ندارن شن کرا بس ہمیشہ بدے زاہ۔ تو حدیث پچ کا زاہ کجام مردم دنت؟ منافق۔ اللہ رسول فرمائے، منافق پہچان ہمیشی۔ گپ کے جاں مڑی کو زاداں، گپ جاں دروگ بندی، امانتی بدے خیانت کاں۔ سمجھتے نا؟ آئی کار بس ہمیش انت۔ بدے زا، بدے زا۔ زا چی دیم زانا شمی گپ در نیایت۔ ترا مات و گوارس دنیا را نیست۔ ترا جان و چکس دنیا را نیست۔ ترا وتی مات و گوار دوست انت، دنیا را دوست نیت۔ بس شروع بگر زا بدے۔ تو گوشگ ءِ مقصد چی؟ من تو نوں انچیں یک دورے توکا داخل آں، خدا ءِ قسمیں، رب ءِ کعبہ ءِ قسمیں، کجام بھی ٹیم بیا من تو اللہ ءِ عذاب ءِ توکا مپساں۔ زلزلہ ءِ صورت ءَ، طوفانی ءِ صورت ءَ، خطرناکیں سیلابی ءِ صورت ءَ، کجام وڑی انوں حالات آں تو برو بچار۔